شاء الله كل دابا جامع لي سينيور راه تنزريو تحب لي سينيور اللي كنقول لك اذا شو سيات هذا سكو ولا شي جبن ولا شي هنا داك النهار موقع ان شاء الله بعطيكم الصحه ان شاء الله بوكو دو ريوسيت عليكم بيان قدر الله يبارك وكم يوفق ربي ان شاء الله السلام عليكم صحيح عليكم الله فرح من فرح من احنا اللي مكتوبين شامبيون ديال باريس يعطيكم الصحه والعمر رغم ان الفريكس هو كذا فرح وطن وطن دار لاعب مستهيا في الاحصاء المكامله لكن لو ترى اوبجيكتيف لي سيبورتر لا بون تو لي ماتش اللي تعلم ديال ديال الوالدين ديال تورين كيليا يدينا فرح سي هو بيكوزات وطمع لي باباي شافوا من الغوم النار بلوس كيف هي كيلو دار من الغوم دار من الغوم كيف كتكلم الماكينه دار وديك الوسائل كيف دار من الغوم ثانيا هذا مش كتعرف شي قال لهم كان بعطيهم الصحه صفتي كيف كيقول لك دير واحد ستافيكيل واحد الوتيل دار لهم فوالا وليت من الخماسه الخدمه اللي ساغت واعطيكم الصحه كيف لكن دار سير سبعه ولا ماشي بونزري بيتو كونشار فين دار اعطيكم الصحه يخدم غير موبايلين و تلاقوا بين الساعة تجونا بين بزاف إن شاء الله، تجيو إن شاء الله أشكر كي فيها بزاف تاع الجزائر كومبليتاتين إن شاء الله، يعطيكم الصحة. السلام عليكم. بسم الله الرحمن الرحيم. جتيان أبو ريميسي في الكاف. تو دابور جي ريميسي في الصف تكنيك في الخدمات في الكاف. واحد سونز اوبلي باسكو كي مشيت عند لاسوسيسيون دي سيبورتور دي مون تريت باس كي سي اس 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 ها هو تريت نقلب هكا باش نتعلم ترا باش نصوت عليهم ميساج كان كي جار ميسيل دي اوساز يدي ديك هو الشامبيون يدي دير باش نصوت لا راس دار ولا شراس كي سي نعاود نقلب بور غير ميسيل ونعاود باس كي سي ان شاء الله الحمد لله ماما موز كي ندي ولينا عندو يدي سابيير كادي نعطيكم شامبيون دي فادا يبارك واحد الخدمة ضرام تارا ميرسي ستاف تكنيك باش تنعلم الخدمة تنقرات ستاف تكنيك تنعم تابل هكا جاسبر وزادي كونتيني كوم سا واقلا لي دوان هكا انت سوطا لا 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 باش تتعلم انا في لي ماريني واحد لا ديريكسيون نعلم سي بروبلام لي ساعي ميكال نعلم نهضر دي سام في بروبلام لي ساعي ميكال Je suis l'équipement plus, parce qu'il faut suivre dans notre dessin pour régler les problèmes, Inch'Allah. Je sais qu'il y a quelques séries, Inch'Allah. Ou Mazal Khiraz. On a nous dans le Cheikh de Moulin, sans oublier Cheikh de Moulin, il est 19 ans, Inch'Allah. D'accord. Ok, là, les douanes. Je suis Inch'Allah, tout à l'heure, c'est le On va régler ça, Inch'Allah, avec les mines. Faut qu'on nous parle, Inch'Allah, qui est le Mecca. Et bon courage pour le bon de l'Ud, Inch'Allah. Voilà, c'est comme ça. جماعة avant de passer la parole au chef pour واحد l'équipe de nord va combiner une camp avec l'association on va les commissions pour chaque demain afin que l'association va faire un effort on va vous offrir 10 ballons de football 10 d'un club de football est-ce qu'il y a une fois que je l'avais de ma rôle on voit ça c'est pour chaque demain bon là c'est le cas par le chef voilà السلام عليكم كنت اشكر على الاسوسياسيون دي سيبورتور الجزائر الله يعطيكم الصحه دوشي مع مليح مليح الجزائر خدو سدي الوشوريه بارابور لي زيلي هضر هضر الشيخ النايك في اليوسف بدا كي بدا في اليوسف اللي هو الشامبيون الهندي بدا كي سيدي ما بدا كي بدا باسكو بدا كي اليوسف اللي سمبلي ما ولي لا اللي زنا الوغ بدا كي بدا الحمد لله سي سيد كي كونتش الحمد لله عليهم رب العالمين خبر كلش بس توفيق من عند ربي هكا دوزيام دو شوز اسكرا صافي نويل اندي دير اون لو لي غارديا شيخ مولود سمير سواليو تول ستاف ولي حضروا الله ولي حضرنا شكرا لي جوال ايضا كيف كيف بس عطيهم الصحه فريمون فريمون صحيتي للكلوب هيا قسم القرار تقول له فو يمي الكلوب ومن بعد نخدم هكا خدم من كور بلا فيل الدولار تنعتذر لقيت معاو في حاجه كان ان شاء الله كان ابقي من توجور خدم توجور على ان شاء الله وقت واحد النهار كي نروح نتزوج هيا كان تما هما نزل الفروينا على فيل هكا سونز اوبلي دابا يوم شكرا شيخ خالد عطيك الصحه مليح مليح كي بون شيخ خالد اصبع مع حوايجي فيك
Donc au bon moment, la dernière chose, أعطيكم الصحة pour tout le monde. إن شاء الله توفيق مع ربي، إن شاء الله أكون مسرحين دعم. سوف أرسل لك أي واحد إلى الأخير غادي نبقى إن شاء الله. إن شاء الله. صحة. Je tiens à remercier l'association des supporters de l'OM pour ce geste que vous avez fait. Ça fait depuis... Micro. Ça fait depuis quand même des années et des années que je suis en haut. Mais j'ai jamais vu l'association des supporters offrir quand même une occasion pareille pour les jeunes. C'est bien réfléchi. De connaître quand même l'association, à leur tête le président bien sûr, parce qu'il a amené l'association. Un geste que vous avez fait, malgré minime, mais ça compte énormément pour les joueurs, parce que lorsqu'on entend des ballons, on n'a pas de ballon à la couleur pour le moment, mais on n'est pas là pour aller condamner notre président, parce que le président quand même a fait une carita. Il faut dire ce qu'on dit, c'est le mot, c'est la carita. C'est à son honneur de prendre le mot l'association actuelle. Il essaye de faire de son mieux, il a commandé ce qu'il commande. On attend, Inch'Allah, à l'avenir d'avoir ce matériel. Le travail technique, bien sûr, c'est un travail de fond qu'on est en train de faire. Ça fait depuis X temps, ça fait quand même une cinquième d'années quand même de se faire. Les trois dernières années, on est ensemble, les gars, M. Bouchta et M. Boul Ben Hizia et moi et les autres. Il ne faut pas, il y en a des Lincoln parce que les jeunes sont derniers, mais ils sont les Lincoln évidemment. Non, il y avait un travail quand même avant. L'un des entraîneurs qui étaient derrière eux, a été en Saha pour ça. Et j'espère qu'à l'avenir, ça ne va pas être c'est la dernière. Ahmad, les jeunes, sincèrement, ils ont soif d'être là-bas, en Seigneur qui se met. Mais malheureusement, quand on voit une équipe qui se classe premier en U19, il y a deux ans de ça, et on voit deux joueurs, trois joueurs, et qu'il y a un Seigneur des autres, on a toujours, c'est la même chanson. Actuellement, en U19, je suis sur les Serga, et je peux y aller. Confirmer ça, on a des athlètes quand même, soit sur le plan offensif, soit défensif, un des meilleurs, on senior largement. C'est vrai, on ne peut pas imposer à l'entraîneur senior à cela tout en avant, tout dépend de l'engagement qu'il a fait avec notre administration. Inch'Allah, on va assurer le maintien de notre équipe senior Fanion. Béchir Asgan, Inch'Allah, Hamza Tafet. On est à l'aise surtout pour l'année prochaine. Et encore une fois, je vous remercie beaucoup pour ce geste. Vous avez fait. A tout comme ça. Salam alaikum. Bah, je suis là, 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 je ديجا في ليكيل الجستي خدمة جماعة عطيكم الصحة ونتي غومرسيي دو لابار لي جوار اي دو ستاف عطيكم الصحة حتى جست الجوار جماعة نلعبو يلعبو الفوتبول سان سليم يلعب الفوتبول حجرة ريسبسيون سيرفاتمون البالون وين صحيح وين الفرحيت الا شريتها على سنتيماتور لا صالح وين فرحي ترى وين العشاء في سير زانوزون سما تاع ما شفت غير مول فيريتي ما كاينين شنو توشي فيريتي لي دايور ني بركا لا ما ني وكي شنو تري توشي شي كي توشي تري توشي عطيكم صحه راكم في قلب بلا طول اسوسياسيون هذا باسكو الحلو بيا احوج من اسوسياسيون باري عطيكم صحه بارك Gracias.
الصحة وفي الوظيفة. السلام عليكم. إذا لسنا نظلمه بإذن الله بنرنا نظلمه، وأعطيكم الصحة.